قياشي لبي تخاتاتاليت لب ولا الزانتا دراسي بنيام في الساعتين تراخي تسفيت قبر ميكال مبل سوسان سلسان كفال هايله رأسو دحر من أناق نخمس مساء نيوريت أمتا يوريت حفتي يوريت أكبر لي هجن دحريت زملس نجر يلن أنا نسنايتن ترادي ناس قبرنا زيك يروساني نسغنا عاخذ خون قال سبت لي زي ترف وسانيو أفلتا أنا يا عمنني يوديت فتصمكو واحد الله يكالن كلمة نمبر هايلين عاك أبيسون مسارحتا كمرعو أحسبتون أما دما مسنايت كونيل كان عايك تحرقت قبر زل خادي السغة تحرق النخو مجير كنت خونكي أنا دما حنيو زي فد وداد قير يلخو نحن سابن حوارون كمز قبصا حبرا يغني لي بلت يوديت أوشت أزنبرا حزن كتتصاورنا فتنات كما ما تعطى زي كون دما زتسبره تسفا تسكيما كم قرنا استهرمت لام قلب عبعنا بلت نبسرحه تملسات نو نتاب كفلو زاتوت كارمل نسادي نسان مللاي كم زسانه عينتو خساب زلون افتتن ملو هيوتو كمتي أب استعقولو خفل زاتو صباقري يفلط دي يفلطن كرغاغص زدلي خمسل قويلو نكارمل تعزبا كارمل أدمص بتحت قنا ايدونغين كابستغنبولو عرات بدديلو أبدندس تقمطه فتنتو زغرم نبره كم صلاايا ريا بر تبل عفيو بفتنه أب عراتو تخديمو هيوتو أمونغو مهلاون زي مهلاون تنسلالو زنبرت يتمثلن نتي أب كفلوز فسست صدال صباقه بملو سمعيتو كقبل يدو زرغيحو استرالو يمثل نبره اتغاطامي نزحالفو كبيدن ناي هانينيتا هيوتن دمسيسو بحاغوس كم زفنጫح غيرو نبره كارمل أب قدميو قيما عينتو بزي سكفتا مليو خطمتا أموالو يكاليلو حاسبو يفلطنيو شعقنا اتحلميز مسلو زنبره خجهاد أسبهاللو انتخونه اتكجهاد يخليلو حاسبو زي فلت ممصا ناي كارمل سمعيتو أهميلو زقبرو خمس صفو غيرويو دحنا يتسبجها لمتنسا كقالس زستوعلت كارمل كي ودق بمسغا إيدا زرقها تمحصنتو عسكري نمبر سبتريز نبرتاي مثلا أبكم درجة خودق تنك نسامو خانام زكرت نهيوتا مننتا ننبسا كم رسي كتخونناون دحراي بلتن زي تقواصا صروتون بعد دما بعينتا ورر كبل جمره انتي دا اخونكي كرسوس تقلابطنو زرغمش سمعيت كورو تفلطو منم كتخون زي دل كارمل عينتا نبعات كفسس مسرعيا نكونتاتو رسيعو أبكندا حزن تسمعو حما يسمع كله دي بحزن أداوت أميرو حتى بزيكا خلتيهم أبتخفلي توسخ سبعي نبرن أيت سنبد بخلي تعات أصفت كارمل هذا بزو هوسبيتال كحكم زاتو زمدنا حج خمزة عرف حبيرو منس مصوار سينا زانتا مهزت لسه طرا يتحمامي اي تسمع منبر كالس دحان حقኛ سمعيتون صابرقه زايد بعوتاد مصا كارمل زقبلا سب زيبلا ختعند ايتوحطلون عقم زيبلو خنسو كقبلا نطفطف بلا اي تسكف بجها زبلت كارمل زايد بمعصو ختقلقل مسرايتا نسلامتا تدلوت اوي كارمل زايد بخطر حاغوس ادميصا نكارمل تطمطمتا كلتينا والد كم ناي نويح وان فلطت زنبرن ننحدحدن كتحاتتا ننو رسعو اتي هاهيلو زصبه زنبرنو نفس وكف ناي كارمل منقسقاس نحلوه تعنيدو نبره كارمل نحبتو سلام دحر مبالا نابو قريبا سلام تختلقسلون كتسعمون كترهن طينت نبرو انتخونه كم تصبيتو ايكونلون كارمل أبتزعتو تخفلي مسلم الأكم وتنبر سب سلزي رعيت نا إكزابير سلام تاخ تقربونا يدفرتن مخنياتو
ኖህ ከምኡ ኮይኑ ክጸንሓት ትጽቢት ኣይነበራን በሉ ዓለሉ ዛይድ ንሓዋ ዕድል ክትህብ ካብቲ ክፍሊ ቀልጢፋ ወጸት ከመይ ኣለኻ ኖህ ስቕታ ምስ ዓብለለ ካርመል ዕላል ከፈተት ኖህ ኣብ ምእማንን ዘይምእማንን ብምንባሩ ምንም ግብረ መልሲ ክህብ ኣይከኣለን ገና ክቆጻጸሮ ዘይከኣለ ሓጎስ ዓዚምዎ ነበረ ካርመል ጽማቕ ስተይ በታ ዓቕሙ ገለ ክገብር ሓተታ ኣብ ቤቱ ዝመጸት ጋሻ እያ ጋሻ ብጋሽኡ ኣብ ልቡ ዝሰፈራ ጋሻ ኖህ ገዝካ ክርኢ ጥራይ መጽ ካልእ መዓልቲ ክመጽእ ስለ ዝኾንኩ ሕጂ ከተዕልለኒ ጥራይ ዝደሊ እዚ ኩሉ ብሰንከይዲ ወሪድኪ ንስኽዳ እንታይ ጌርክኒ ብቐደሙ ብነብሰይ ጥዕና ይነበረንን ክትበጽሕኒ ብምምጻእኪ ኣዝየ ዘመስግነኪ ኣዕሊለ ስለ ዘይክእሎ ይቕሬታ ግብርለይ ከም ሰብ ሓሲብክኒ ክትርኢኒ መጽእኪ ከምኡ ኣባይ ትብል ኖህ ብኣምሳል ፈጣሪ ዝተፈጥረ ሰብ ኩሉ ክቡር እዩ ሕጂ ዝስማዓካስ ከንገረኒ ወላ ሓንቲ ትርኢኒ እንዲኺ ዘለኺ ሕማቕ ኣለኹ ድ ኖ ሕማቕሲ የለኻን ኣሸጊረክምሽ ኖ ኣያሸግርካንን ከይተሰከፍካ ጥራይ ኣለኒ ሃይለ ንሱን ሰናይትን ክፍጽምዎ ዝሓስቡ ዝነበሩ ቅም ነገር ከካፍላዩ ኣብ ከባቢ ስርሓ ንካርመል ቆጺርዋ ካርመል ዋላ ደኣ ሃይለ ይቝጸራ እምበር ንሳስ ካልእ ጉዳይ ሒዛያ መጺሓቶ ሃይለ ጸዋግን ዘይቀረብን ገጽ ምስ ረኣየ ገና ዘረባ ኸይጀመረ ስኽኽ በለ ብኻልእ ዝሓረቐት እምበር ንሱ ብዝፈጸሞ ተግባር ተባሳጭያ ቀዳማይ ተሓታቲ ክትገብሮ ከም ዝመጸት ኣይፈለጠን ዳሓንዲ ኽዳ ካርመል ስክፍታ እናተሰምዖ ሓተተ ልቡ ደጋጊማ ትወቅዕ ነበረት ካርመል ኣብ ስምዒት ዕርቃን ስለ ዝነበረት ብጽሞና ክትሰምዖ ከም ዘይትኽእል ግምት ነበሮ ንኖህ ብኣካል ረኺበየ ነይረ ኣብ ልዕለይ ዝተፈጸመ በደል ድማ ብዝርዝር ኣዕሊሉኒ ስማዕ እንዶ ንስኻ ኣዒንታ ኣብቲ ፍርሂ ቀቢርዎ ዝነበረ ሃይለ ኣዕሊባ ካልኢታት ኣሕለፈት ሃይለ ሽዑዩ መበገሲ ዕርቃን ካርመል ዝተረድኦ ኖህ እቲ ብልዕለይ ብሓባር ዝፈጸምኩሞ ተግባር ብዝርዝር ኣዕሊሉኒ ንስኻ ከም ይሁዳ ብቁንጣሮ ገንዘብ ኣሕሊፍካ ከም ዝሃብካ ንፈሊጠ ኣቲ ካርመል ቆሚ ትበሊ ኣነ ንዓኺ ክብድል ኣይብገስኒ ሃይለ ዝሰምዖ ዘረባ ክርድኦ ይከኣለን ንሱን ኖህን ካብ ዘይራኸቡ ኣዋራ ሓሊፉ ብምንባሩ ኣቐዲሞም ዝፈጸምዎ ተግባር ትዝክብሎ ኣይከኣለን ሕጂ ድማ ትሕስ ኣለኻ ኣንታ እንታይ ዓይነት ሰብ ኢኻ ንስኻ ሓቂ ኣባያ ዮዲት ገጽ ከሊኣ ክተባረረካ ኣነ ድማ ዝፈለጥኩ ዘይብለይ ይሓልየልካን ከይትብድለካ ከላኸለልካ ነይረ ዝገርም እዩ ብሕርቃን ርእሳ ነቕነቐት እሞ ንገርኒ እባ እንታይ ከም ዝበደልኩ ክፈልጥ ተማሕፀነ ሃይለ ምስኪንኪን እናበለ ኣብ ዝኾነ እዋን ንካርመል ክኸስር ድሌቱ ይኮነን ከምኡ ስለ ዝኾነ ተጠንቂቑ ብህድኣት ክዛረብ እዩ ዝደሊ ኣብ ልዕለይ ዝፈጸምካዮ በደል ጠፊእካ ማለት ድዩ ዘቃጭጨላ ዝነበረ ስለ ዝመሰላ ገጻ ኣሲራ ጠመተቶ እሞ ይቕሬታ ሓንቲተክ እንዴንቲ ካርመል ካብ ይቕሬታ ዝዓቢ እንታይ ደሎ እዩ ተመሻኸነ ብጉዳዩ ኸዕልላ ከም ዘይመጸ ኣብ ካልእ ዘረባ ስለ ዘእተወቶ መኣዝኑ ኸጥፍእ ተገደደ ንሆ ንሻሂኻ እናበለ ገንዘብ ይህበካ ምንባሩ ነጊርካ ንዲኻ ከምኡ ካ ኢኻ ጌርካ ስምዒት ዝሓዘለ ሕቶ ቕሪባ ግንባራ ደረዘት ሃይለ እቲ ዝቐረበሉ ሕቶ ንኣእምርኡ ኣናውጾ እንታይ ኢሉ ከም ዝምልስ ይፈልጥ ስለ ዘይነበረ ዓቕሉ ኣጽብበ ካርመል ምንም ከም ዘይበደለት ግና ተረዲእዎ ነበረ ኖህዚ ከመይ ዝሓሰብካያ ይስልጠልካ ብልቡ ተራገመ እቲ ኣብ መንጎ ክልቲኦም ዝነበረ ምስጢር ብዜካ ኖህ ካልእ ከም ዘይፈልጦ ይርድኦ ነበረ ኖህ ኣብ ህይወቱ ሙሉእ ከምኡ ተሓጊሱ ይፈልጥን እዩ
ዓለም ንፈለማ እዋን ገጻ ዘብረሃትሉን ዝበደልኩኻ ክሕሰካየን ናበለት ምስኡ ዝኾነት ኮይኑ ይስምዖ ነበረ። መንፈሱን ሓሳቡን ምስ ካርመል ካብ ዝነበረሉ ሓፂር ናይ ርክብ ግዜ ክወፅእ ኣይደለየን። ደጋጊሙ ንምስሊ ካርመል እናዘከረ ክምስ ይብል ነበረ። ኢሂኖ ሓወይ ኣብ ገጽ ሓዋ ትሪኦ ዝነበረት ሓጎስ ተስፋ ዝሃባ ዛይድ ንኣምላኽ እናመስገነት ስምዒቱ ክሕብራ ሓተተቶ። ኣብ ልዳት ቆይማ ምስ ተዓዘበቶ ካብቲ ዝነበሮ ሙሉእ ብምሉእ ዓብዪ ለውጢ ከም ዝነበሮ ተገንዘበት። ካርመል እንታይ ዳ ዓሊላ ትካ? ናብኡ ተጸጊዓ ኣብ ደንደስ ዓራቱ ተቐሚጣ ሓተተቶ። ዝገርም እዩ በለ ከናፍሩ ጋልዩ። ኣብ ዝወደቐሉ እዋን ሓንቲ ናይ ቅድሚት ስኑ ስለ ዝተሰብረት ተሸሪፋ ነበረት። ካርመል ከምዚ ትመስለኒ ነበረትን ናዋርሕ ከምዘይ ትቕረብ እናሓሰብኩ ዝተጓዓዝክዎ እዋን ትርጉም ኣልቦ ምንባሩ ሕጂ ተረዲኡኒ። እንታይ ዓሊላ ትካየ ዝብለካ ዘለኹ? ሽጋራን መስተን ጨርሸ ክገድፈና ምሒላትኒ። እሞ ንስኻ መሓላኻ ትፍጽም ዲኻ? ኣነ ክንደይ ግዜ ግደፈን ኢለ ዘይለመንኩኻ እንተኾነ እቲ ብልቢ ዝሰፈረ ዝብላ ቃል ዝትግብር ክኸውን ተስፋ ገብር እሞ ንካርመል እባ ምሳኺ ትወዳድር እያ። ካርመል ስምበር ኣብዛ ዓለም ፍልይቲ ፍጥረት እያ። ቃላ ከም ቃል መላእኽቲ ክስገር ኣይክእልን እዩ። ከይትዕዘብን እምበር ነሳ መራሒት ህይወተይ ክትኸውን ኣፍቂድላ እየ ዝበለቶን ተፈጺመ ማዕረ ክንደይ ከም እትሕጐስ ስለ ዝፈልጥ በጃህ ኸንዓይ ዘይሰማዓካ ንዓ ሰሚዒካ ኢልኪ ኣይትሰክፍኒ። ዛይድ ክርትሚላ ሰሓቐት። እንተኾነ ቀልጢፋ ሰሓቓ ቋረጸት። ዘረባ ሓዋ ዘስሕቕ ዘይኮነስ ኣብ ምስትንታን ዝሸምም ምንባሩ ድሒሩ ተረዳኣ። ተመስገን ድማ በለት ብልባ። ኣብቲ እዋን ዘገድሳ ጥዕና ሓዋ ምምላስ እዩ። ንሱ እንተተረኺቡ ክልተ ግዜ ክትዛረብ ኣይትደልን እያ። ኣነ ልዕሊ ዝኾነ ነገር ጥዕናኻ እዩ ዘገድሰኒ። ንካርመል ድማ ብስም ፈጣሪ ኣዘይ ኸመስግና ደሊ። ንእስራኤል ግና ብሕማቕ ገጽ ክትቕበሎ ይነበረካን። ሕሙም ንኽበጽሖ ዝመጽእ ሰብ ኩሉ ሓዲጉ ክቕበሎ ዘለዎ። እንታይ ክገብር መጽእ? ብሰንኩ ደይኮንኩ ናብ ዘለኹ ደረጃ ወዲቐ ዝርከብ ዘለኹ። እንታይ ክትገብርኻ ሕጂ ንዑ ትዝክርለይ? በጃሂ ትዘክርለይ? ንእለት ክንፍል በለ። ሕራ ይቕሬታ ንግደፎ ኖህ ስሚዕቱ ክሳብ ዝረጋጋእ ንገለ ካሊታት ኣብ ስቕታት ተሸሚሙ ድሕሪ ምጽናሕ ኣዕሚቑ ኣስተንፈሰ። ንፍቕርኻ ሓታየ ሕጂ ከም ሰብ ስለ ተቐበልኳ ፍርሒ ዝበሃል የብለይን። ዛይድ ጽቡቕ ከም ዘይጸንሐት ዘረባ ሓዋ ኣብ ሓሳብ ኣእትዩ ዝናበላ። ካርመል ንሕቶ ፍቕሪ ሓዋ ከም ዘይትቕበል ስለ ትፈልጥ ድማ ንብዓት ክሓናንቓ ጀመረ። ኣይትተሃወኽኑ ሓወይ ብተዘዋዋሪ መንገዲ ሕቶ ፍቕሪ ከይቕርብ ክትከላኸሎ ፈተነት። ፈለማ ቀረባን ተቐራረቡን ሃንደበት ከይኮናኑ ሓወይ ድሓር ድማ ኩነታታን ስምዒታን ክትምርምር ፈትን። ጓል ከም ዘፍቀረትካ ብዙሕ ምልክታት ኣለዋ። ንሱ ከየራጋገጽካ ይትተሃወኽ። ሓዋ ኣብ ሓደጋ ከይወድቕ ብተዘዋዋሪ መንገዲ ከተረድኦ ፈተነት። ሕጂ እንታይ ክጽበ? ዝተጸበኹ እዋን ውሒዱ ድዩ? ብሰንኪ ፍርሒ እስራኤል ንኽደፍራዕ ዕድል ከፊተስ ሕጂ ድማ ሃመም ክብል ትደሊኒ ኣለኺ? ኣንታ ኖ ሓወይ ኣይትተሃወኽ እየ ዝብለካ ዘለኹ። ዳሓን ትም ጥራይ በለ ዛይድ። ካብ ሓሳቡ ከም ዘይምለስ ብዘነጽር ስምዒት ኣፋ ክትሕዘሉ ተማሕፀና። እሞ ተጋግየ ስለ ዝኾንኩ ድላይክ መቕጻዕቲ ወስንለይ። ሃይለ ካልእ ክብል ይኽእል ኣይነበረን። ንካርመል ካብ ምኽሳር ጌጋኡ ኣሚኑ ትውስነሉ መቕጻዕቲ ተቐቢሉ ክድሕን መረጸ። ዝፈጸሞ ተግባር ንሓዋሩ ምስጢር ኮይኑ ዝነብር እምበር ተቓሊዑ ርእሱ ከም ዝቐብር ክገብሮ ትጽቢት ኣይነበሮን። ከም ዘይቀጽዓካ ስለ ትፈልጥ እንዲኻ ኸም ጌርካ ሕጂ ድማ ዝብለካ የብለይን። ልቢ ካርመል ንእለት ለዘበት ብሕርቃም ፈኽፈኽ እናበለት ኣብ ቦታ ቆፀራ ከም ዘይተረኽበት ይቕሬታን ምሕፅንታን ሃይለ ማዕበል ዝግ ከም ዘበለሉ ባሕሪ ስምዒታ ኣህድኦ። ይቕረ ዝብል ሰብ ለባም ኢለ ስለ ዝሓስብ ተቐቢለካ ኣለኹ እምበር ተግባርካ ኣዝዩስ ደሚምኒ። ኣብ ጥቓ ፍንጫይ ዝተቐመጠ ጸላኢ ክህልዎ ንፍጽም ትጽቢት ኣይነበረን። ሓቂ ኸ ካርመል ሓፍተይ
دحرج خموز عينته بدل كيف تصم قال يخونني رأسو دننا عينتو أبقص كارمل معلاب عقب كوينو نبرا أما حجي تقبل كنا نتخونكي ناب قدايا دخاتو حتتا مقلليلو أنا حنتياك علي بلد كارمل سابي غران تيلوكا ملاخ كوينيز متسكا زلو انت يلكالو مسو تتصنبر انت أبي خياد ما نيغاننت تخون سلازن أغاننت بوتا كهب سلازي دلي زربا أغتيا سحقت تقداي كانتايو كاب لبخ زاربكا مسيوديت زلكا زي مسممع فتصي مغسمع يدلني مقنياتو بزيعو هيلا حوي بوانشفنا تحلالخا فقر خساب معاسيو بزعبا يكونن زربا دس لزبلو بحقوس تفنجحه نسنايت كمرعا حسب الله كارمل زسمعتو زربا غان كوينوا نهيله قويلكا كامطمات وصاي كالخ تبل اي كالتن سنايت بزح وانا بحساب تشماز نبرت سرحتنيا بسنك طبايا من قربانا بلت زحممت الله سبيا بخميدانا عمريسكا بوشت أنا تحوست حتى تطو أيردانني أملاح بعلي نبا مريحني كم ترى خبل زخل سحقة يوديت كم زراخيا نزورب كلنا يكون نجر حتى كم متصاوت يا حسيباتو بزي كاكال قال كركب كم زي كل حاسبة نعيت راي زي كنا نشماغلتاتي ون كنفزو كم زبلو غيرا سلازي تمرتخ هبادلي هو زربو قرما نعاخ تمهر كتبل هيوتكا هتبالاشو دي خدل زلخا أنت ناتكاسي قرمي كال انت اللي كارات زارب انبر ازي ساي زربان أمت الطاق قبل علي يوديت حناخ تفدغ تبل نسنايت نحدار تمرس أنت اللي جيجا وسانيو حناخ فدي ليكونكون سنايت بزحوان كتقربن فتنك كايدا أنا مسيوديت سلاز نبركو قز كهبا زيدو لخنبر نساس حكي حيش بزيك العالم حاليو تاريات النيا حجي صبو زربات زاريبكا سلاز عقبت إيدا سديدا جبت الطاق حكي حيش أنا أزيه تحوكيسه سنايت ولا أنا قاز تخون نبر نحدار تخون سبع كاند بلجا لعل تمت زي مخانايو يوديتوكا بلبا مساخاي نبرتن كومو سلازغون الدمايا نحدار حديد كيا زي تقبلتكا حقخي صبو غير كفليت كيالخي أنا دما كونتاتا أكايدا أن أتحساسبان كل جمجمي نابسنايت زنبيله حسابي سلاز دقفكي عزيز زمسكنكي أجبتو قلت كارمل أفكاريا خابدو بأفريقيا خاب زمت حدا سومن دحر محلافيا بأكل ترخبو نيرا نعود كنتات أفكاريتو أزين نحسبويو أبوتا قطرها ترخيبو اتا ناي قطرها معالتي فقروم كسرر ديو خبك زفلت ألا ناي موداتا معالت تخون كم تخل قم نيرو كسام معاس قوبو خبل كم يالله كارمل شايخ ستيو أبستقمت اللوبوتا اعتبيلو سلام تقرب الله نافقوت زنبرو يمثل اي نبرن كاب كسان العلي زارب كم زنبره يفلت نبره مسكن ودحاني بلد كارمل نساون كنتات أفكاريات دس لزي بلا التمفل لاي بسلام كون الله تمنى نبرات ورنا خم قدم الله دي كارمل دوس مفل لاي نخلتينا مع دوس فيرو نلبنا راح حقوي كاب سكفتاخي وطا حتتا أمونغو كارملن زنبرة سميت نافكارن تفكارن زي منبارو كاب نوي حوان الرقاكي سويو سلامتي حتيت كان كارمل حتى يتصلي أنا نسخن كم فورات كنغتصل انت زي كيلنا بسلام كنفال على زي نخلل مغنيات يلن كم زريا زلو خدما وقعو دا يكون نمبر تفلالينا اينا حجو تغشني تحسبي أبزح جوان نصور زغونا سميعت كخفلت دللخو كسام معاس كم زي الله نغتصل دا حركا سمعهم زلخو ورتات أنا نسخن كم تفلالنا يمزرقا قطو بقهدي سمعو سميعت حبرا كم دليت كان تخوين تصقم يلن بلتو بلبانا تحوست ناتك دليتك كاب كسان العلي تزارب من باران فلت حتتا كارمل نحتو اختملس قربتي نبرتن كم دليتين تزخون
أنا نسخن أبز حجوان حدار غيرنا مهلنا نيرنا بسنك ناي كلتينا زنفنا قنا حدار كنقبر أيكالنا حجون بحق فقر انتلنا نسوي كأسرنا نفعل عليه المخنياتون يلن انت خونا فقر زلنا نمثل يلنا ምፍልላይ ካብ ኣኸም ዝብገስ ክረዳእ ጻዕረ ኣነ እውን ካብዚ ትብሎ ዘለኻ ዝፍለ ሓሳብ የብለይን ፍቕሪ ስለ ዘይብልና ብምባል ዘረባኣ ኮለፈት ናኦድ ንገለ ካሊኢታት ኣብ ስቕታ ተዓቒቡ ኣዕሚቑ ድሕሪ ምስትንፋስ ኣብ ከምዚ ዘብፅሓና ግና እንታይ ካርመል ሓፍተይ ኣነ ንደቡብ ኣፍሪቃ ምጋሸይዲ ወይስ ካልእ ምኽንያት ሃልዩ ክትምልሰሉ ተሃንጢዩ ተጸበየ ናኦድ ዝገብረልካ ስለ ዘይብሉ ትርጉም ዘይብሉ ሕቶ ይትሕተተኒ ብዛዕባ ምፍልላዮም ምንም ክትብል ኣይደለየትን እንተኽኢልክስ ንገርኒ ዳ ምኽንያቱ ምሳኺ ተፈላለየ ማለት ምስ ካልእ ፍቕሪ ምስርትንየ ማለት ኣይኮነን እቲ ንዓይን ንዓኽን ዘጋጠመ ናይ ምፍልላይ ጎንፊ ኣብ ካልእ ከየጋጥመና ክንመሃረሉን ክንምኮረሉን ኣለና ስለዚ ዝብለኒ ስለ ዘይብሉ ንገርኒ ዳ ምሕፅንቱ ኣቕረበ ትምህርቲ እንተፈላለዩና ኣኻል እኳ እዩ ካብኡ ንላዕሊ ምኽንያት ኣሎ ድዩ ንሱ እቲ ምኽንያት ክመሃር ኣይነበረንን ማለት ክድዩ በጃኻ ተወሳኺ ዘረባ ክዛረባ ይትገድደኒ ተማሕፀነቶ ሕራይ ስለ ኩሉ ተግባርክ ድማ ይቐኒየለይ ሻሂ ከይሰተየ ብድድ በለ መበል 63 ክፋል ተኸታታሊት ልቦወለድ ዛንታ ገያሺት ልቢ በዚ ተዛዚማላ መበል 64 ክፋል ኣብ ዝቕፅል ተኸታተሉ